السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جناب اسی اج بنا رہے ہیں کافی ساری ڈشاں مہمان آ رہے ہیں اے ہن پیاز شیاز فرائی ہو رہے ہیں تے بننی ہے چکن بریانی ٹھیک ہے جی اے جناب چکن بھی پی گیا تے نال یہ جڑا اور بھی اسی ڈشاں تیار کرنی نے بھی تکاندے جانے ہیں نال نال اے میرے کافی اچھے دوست نے آ رہے ہیں ماشاءاللہ جناب اے بولٹن تو تے رچ دل تو فیملی نال نا اے انہاں واسطے تمام ہو رہے اے بن رہا جناب مسالہ چکن بریانی دا ٹھیک ہے جی تے نال یہ جڑا دوسری بھی ڈش اگلی جڑی ہے نال آمدی ہے وہ بارے چ بھی انفارمیشن تھانوں نال دے جاؤں گا یہ سارا کوئی میڈم لگے بنان بیگم صاحبہ دی کاوش ہے ساری تے اسی نال ہیلپ کر رہے ہیں انہاں دی اج ٹھیک ہے جی اے ماشاءاللہ کتنا پیارا جناب بن رہا چکن بریانی دا مسالہ جی تے اے تھانوں اسی نال نال سارا کچھ تکانے اے نال آ گئے جناب مٹن بٹر کڑائی بھی تیار ہو رہی ہے الحمدللہ اے نال ہن ظاہر ہے کوکر تے جتنی جگہ وہ نال نال ہی ہے پھر ہوں ایک ہور بھی آنی نال چ آ جائے گی اے جتنا کچھ بنتا جاتا نال نال تکا رہے مکمل میں ریسیپی تھانوں جڑا ہے نا کیونکہ ٹائم تھوڑا تو مقابلہ سخت ہے تو اس کے تحت جڑا نا چکن بریانی والا بھی دیکھو ماشاء اللہ کیسی لوگ ہیں نال مٹن بٹر کڑائی بن رہی ہے اے ہوں ماشاء اللہ تیاری ہو رہی ہے مسالیاں دی اے بٹر کڑائی بھی چل رہی ہے نالوں نال ہی معاملات چلتے ہیں پے جی تو الحمدللہ بڑی زبردست لوگ آ رہی ہے ٹیسٹی معاملات بن رہے ہیں اے نال نال مسالہ جات ایڈ ہوتے جا رہے ہیں کیونکہ مٹن کڑائی تو چکن بریانی والا تقریباً ہر بندے کو پتہ ہے مین آئے گا جس ویلے تہواں لانی ہیں نا اس ویلے سمجھایا جائے گا نال نال تو یہ مسالے تقریباً گھر ہی میری بیگم صاحبہ نے کافی سارے بنائے ہیں وہ اپنے گھر ہی مسالے رکھے انہوں نے تو وہ ہی اسی نال پانے ہیں پے تو یہ زیادہ مین کام جڑا بیگم صاحبہ دی اسی نال مووی بنا رہے ہیں تو کوئی تھوڑا بہت چیز کٹ کٹ کے دے دیتی نال تھوڑی نال ڈوئی لا دیتی ہیلپ کر رہے ہیں باقی مین شیف وہ ہی ہے یہ جناب مٹن والی کڑائی جڑی ہے وہ بھی ماشاء اللہ کافی بہترین لوگ کے نال میتھی چیتھی ایڈ ہو گئی ہے تو یہ معاملات نال نال اے جناب زیرہ شریف بھی آ گیا بچ چکن بریانی مسالے چ نال نال اسی کر رہے ہیں دوست نے میرے ماشاء اللہ کافی ٹائم اسی گٹھے رہے ہیں تو یہ انہوں واسطے تمام ہو رہا یہ جناب جڑا نا مسالے شالے تیار کر کے اسی کافی سارا نزدیک بنا لیں گے کام تو اس کے بعد اسی جڑا جس ویلے وہ آنگے تو نیکسٹ تیاری ہو سی اے جناب نال اسی گرین پیپے کٹ رہے ہیں وہ بھی کٹ کے تو دیا گے نال جڑی ہانڈیاں پینا تھوڑی تھوڑی چلو ہیلپ ہوتی ہے یار اور کی کر سکتے ہیں کلا بندہ تو نہیں کر سکتا اے دیکھو ماشاء اللہ جناب مسالے سارے ایڈ ہو گئے تو ہوں صرف لوکی دی آنی ہے فائنل راؤنڈ ہے جڑا بھنن والا اے جناب دیکھو ماشاء اللہ انہوں کی خوشبو بڑی مست آ رہی ہے ٹماٹر بھی ایڈ ہو گئے بچ تو تقریباً ہوں نیئرلی جڑا اور ایک دو منٹ بعد مسالہ تیار ہو جانا بریانی والا نا تو باقی معاملات ہیں نال نال بٹر بھی پی گیا ساری مٹن کڑائی چ بٹری مٹن کڑائی بن رہی ہے جی بڑی زبردست خوشبو آ رہی ہے اور دیکھ دیکھ کے نا دل کو سکون آ رہا ہے بچ ہری پیپے بھی جناب گرین پیپے ایڈ ہو گئی ہیں تو اے نال نال انہیں بھی بس آخری سٹیج تک پہنچے ہے کام اے جناب جڑا چکن مسالہ بھی تیار ہے او سوری یار بریانی والا تو اے جناب دیکھو ماشاء اللہ کیسی زبردست لوگ آئی ہے یہ بھی بٹری کڑائی بھی بالکل ریڈی ہے نیئرلی وہ ڈیکوریشن پیس لانے نا پر ہوں تو بس وہ چل رہا کام آخری فائنل ٹچ میں بٹر مٹن کڑائی بھی نیئرلی ڈن ہونے والی ہے یہ بھی معاملات ایڈ ہو گئے جو کچھ پینا ہے جناب تو اسی اگلی بھی نیکسٹ ہوں آنٹی جڑی ہے چولہا اسی تیسرا بھی نال آن کر لیا انہوں کے نال ہی اسی جناب نرگسی کوفتے بھی شروع کر لیں ان شاء اللہ نا تو وہ بھی تمہیں دسنے ہیں پھر کی معاملات بنتے ہیں اے سارا معاملات چل رہے ہیں جناب بریانی والا مسالہ بھی ہونے والا ہے بٹر کڑائی بھی پی گیا جی دہی بھی اے بھی جناب دوسرے تیار نار شاپ نو ڈیکوریشن واسطے بھی تیار ہو گئی ہے تو اے آخری فائنل ٹچ جا رہے ڈیکوریٹ ہونے لگے ہیں ہوں اے لیمب والی کڑائی بالکل ریڈی ہو گئی الحمدللہ تو بس ہوں کھان دے واسطے ڈیکنے بھی وہ آن گے تو باقی چیزاں حتمی ٹچ دیاں گے تو فائنلی انشاءاللہ ریڈی ہو جانا اے نال دیکھو ہوں ماشاء اللہ ڈیکوریشن ہو گئی ہے پوری دی اے جناب بوٹی چکاں گے بعد اے چکی گئی چیک ہو جائے گی ٹھیک ہے جی اے دیکھو نال ماشاء اللہ کیسا بہترین لوک ہے جی سبحان اللہ بہترین بہترین زبردست
ਇਹ ਦੇਖੀ ਜੋ ਐਡਾ ਮਸਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਮਿਹਨਤ ਕਰਨੀ ਪੈਂਦੀ ਹੈ, ਮਹਿਮਾਨਾਂ ਆਉਣਾ, ਚਲੋ ਖੁਸ਼ ਹੋਣ ਗਿਆ, ਬਿਰਿਆਨੀ 'ਚ ਵੀ ਮਟਰ ਐਡ ਹੋ ਗਏ ਨੇ ਜਨਾਬ, ਤਾਂ ਅਗਲੀ ਹਾਡੀ ਆਵਣ ਲੱਗੀ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਨਾਲ ਤੁਹਾਨੂੰ ਉਹ ਵੀ ਤਕਾਨੇ ਆ, ਦੇਖੋ ਨਰਗਸੀ ਕੋਫਤਿਆਂ ਵਾਸਤੇ ਵੀ ਜਨਾਬ ਮਸਾਲਾ ਤਿਆਰ ਅਗਲੇ ਚੁੱਲ੍ਹੇ 'ਤੇ, ਉਹ ਕਿਉਂਕਿ ਦੂਸਰੀ ਲਾਹ ਹੀ ਹੈ ਨਾ, ਤਾਂ ਨਾਲ ਹੀ ਇਹ ਤੀਸਰਾ ਚੁੱਲ੍ਹਾ ਵੀ ਐਡ ਕਰ ਲਿਆ ਵਿੱਚ, ਅਸਾਂ ਕਿਹਾ ਚਲੋ ਵੀ ਤਿਆਰ ਕਰਕੇ। ਨਰਗਸੀ ਕੋਫਤੇ ਅਸਲ 'ਚ ਇੱਕ ਦੋ ਦਿਨ ਪਹਿਲਾਂ ਰੈਡੀ ਕਰ ਲਏ ਸਨ, ਹੁਣ ਮਸਾਲਾ ਬਣਾ ਕੇ ਤਾਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਜਿਹੜਾ ਨਾ ਸਾਰਾ ਉਹਦਾ ਮਾਮਲਾਤ ਜਿਹੜਾ ਨਾ ਫਰੈਸ਼ ਬਣੇਗਾ। ਅਗਰ ਨਰਗਸੀ ਕੋਫਤਿਆਂ ਦੀ ਰੈਸਿਪੀ ਚਾਹੀਦੀ ਹੋਵੇ ਪਹਿਲਾਂ ਕਮੈਂਟ ਕਰੋ, ਦੱਸੋ ਮੁਕੰਮਲ ਰੈਸਿਪੀ ਔਰ ਨਰਗਸੀ ਕੋਫਤਿਆਂ ਦੀ ਆਵੇਗੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਤੁਹਾਨੂੰ ਦਿਖਾਵਾਂਗੇ ਜੀ। ਇਹ ਦੇਖੋ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ, ਉਹ ਕੈਸੀ ਬਿਹਤਰੀਨ ਮਸਾਲੇ ਦੀ ਲੁੱਕ ਬਣਦੀ ਹੈ ਵੀ ਨਰਗਸੀ ਕੋਫਤੇ ਵਾਲਿਆਂ ਦੀ, ਠੀਕ ਹੈ ਜੀ। ਇਹ ਜ਼ਬਰਦਸਤ ਦੇਖੋ ਜੀ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹੁਣ ਕੈਸਾ ਬਿਹਤਰੀਨ ਮਾਹੌਲ ਬਣਦਾ ਪਿਆ। ਨਾਲ ਅਸੀਂ ਡਿਜ਼ਰਟ ਵਾਸਤੇ ਜਿਹੜਾ ਨੇ ਸੈਵੀਆਂ ਵੀ ਰੱਖੀਆਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਨਾ, ਤਾਂ ਇਹ ਵੀ ਬੜਾ ਮਾਹੌਲ ਬਣੇਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਿਸ ਵੇਲੇ ਨਾ। ਇਹ ਦੇਖੋ ਨਰਗਸੀ ਕੋਫਤੇ ਵੀ ਅਸਾਂ ਪਾ ਦਿੱਤੇ ਨੇ ਵਿੱਚ, ਹੁਣ ਤਾਂ ਇਹ ਮਾਮਲਾਤ ਨਾਲੋਂ ਨਾਲ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਚੱਲ ਰਹੇ ਨੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਸੈਵੀਆਂ ਨੂੰ ਵੀ ਬਾਲ ਆਉਣ ਲੱਗ ਪਿਆ ਸਾਰਾ ਕੁਝ, ਇਹਦੇ 'ਚ ਹੋਰ ਮਾਮਲਾਤ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਨੇ, ਇਹ ਨਾਲ ਨਰਗਸੀ ਕੋਫਤੇ ਵੀ ਰੈਡੀ ਦੇ ਹੋਣ ਦੇ ਕਰੀਬ ਪਹੁੰਚ ਗਏ ਨੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਤੂੰ ਆ ਰਿਹਾ ਨਾ ਵਿੱਚੋਂ, ਸੈਵੀਆਂ ਵੀ ਬਾਲ ਆ ਗਿਆ, ਮਤਲਬ ਚੱਕਰ ਚੜੇ ਨੇ ਚੁੱਲ੍ਹਿਆਂ ਨੂੰ ਇਸ ਵੇਲੇ, ਕਿਉਂਕਿ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਐਕਸਾਈਟਿਡ ਆ, ਬੜੇ ਬੜੇ ਅੱਛੇ ਬੈਸਟ ਫਰੈਂਡ ਆ ਰਹੇ ਨੇ ਮਸ਼ੀਰਾਂ ਨੂੰ ਸਾਡੀਆਂ ਨਾਲ, ਉਹ ਆ ਰਹੀਆਂ ਨੇ, ਤਾਂ ਬੜਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਹੌਲ ਬਣੇਗਾ, ਉਹ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਦਿਖਾਵਾਂਗੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਇਹ ਦੇਖੋ ਜਨਾਬ ਸੈਵੀਆਂ ਦਾ ਕਿਆ ਮਾਹੌਲ ਬਣਦਾ ਪਿਆ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ ਜੀ, ਮਸਤ ਹੈ। ਕੋਫਤੇ ਵੀ ਦੇਖੋ ਨਰਗਸ ਹੋਰੀ ਵਿੱਚ ਘੁੰਮਦੇ ਨੇ ਪਏ, ਇੰਜ ਕੋਫਤਿਆਂ 'ਚ ਨਰਗਸ ਘੁੰਮਾਂਗੀ। ਨਰਗਸੀ ਕੋਫਤੇ ਦੀ ਰੈਸਿਪੀ ਚਾਹੀਦੀ ਹੋਵੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਤੁਹਾਨੂੰ ਅਲੀਹਦਾ ਲਿਖਾਈ ਜਾਏਗੀ। ਅਤੇ ਨਾਲ ਹੀ ਜਨਾਬ ਅਗਲਾ ਮਾਮਲਾਤ ਜਿਹੜਾ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਲੱਗੇ ਹਾਂ, ਉਹ ਵੀ ਦਿਖਾਉਂਦੇ ਹਾਂ ਵੀ ਫਿਲਹਾਲ ਤਾਂ ਲੋਕ ਤੱਕ ਹੁਣ ਸੈਵੀਆਂ ਦੀ, ਅਤੇ ਬਾਕੀ ਮਾਮਲਾਤ ਨਾਲ ਨਾਲ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਤਕਾਨੇ ਹਾਂ। ਅਤੇ ਇਹ ਵੀਡੀਓ ਤੋੜ ਤੱਕ ਦੇਖਣੀ ਹੈ, ਔਰ ਨੈਕਸਟ ਆਉਣ ਵਾਲੀ ਵੀਡੀਓ ਵੀ ਦੇਖਣੀ ਹੈ। ਮਸਾਲਾ ਬਣ ਰਿਹਾ ਜਨਾਬ ਲੈਂਪ ਚਾਂਪ ਵਾਸਤੇ, ਅਸੀਂ ਉਹ ਰੋਸਟ ਕਰਨੀਆਂ ਨੇ, ਅਤੇ ਬਾਕੀ ਸਾਰਾ ਕੁਝ ਅਗਲੀ ਵੀਡੀਓ 'ਚ, ਵੀਡੀਓ ਲਾਜ਼ਮੀ ਦੇਖਣੀ ਹੈ, ਅਤੇ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ ਤੱਕ ਸਾਰਾ ਕੁਝ ਦਿਖਾਵਾਂਗੇ। ਬਾਕੀ ਅਗਲੇ ਜਿਹੜੇ ਮਹਿਮਾਨ ਆਉਣਗੇ, ਜਿਹੜਾ ਖਾਣਾ ਖਾਂਗੇ, ਉਹ ਵੀ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ 'ਚ ਆਵੇਗਾ, ਪਲੀਜ਼ ਚੈੱਕ ਕਰਨਾ।